گرمي ۾. وڏا نڀاڳا نونارن جا پٽ، نه ڪوئي پکو ٿو ڪم ڪري، نه ڪو وري اي سي ٿو ڪم ڪري. هي ته ڏينهن مڇر به تنگ ٿا ڪن، ڇا ٿيندو تنهنجو سجاد؟ هل نڀاڳا. اڙي اي ڇي ڪرون، ڦريء ڪشا مان وري گيتا سور ڪو اچون. ائين نه ڏس سهڻا، توکي پيار ٿيندو مون سان، تنهنجو ته رت وڌندو، ليڪن مون کي بخار ٿي ويندو، وري ڪير وڃي ڊاڪٽرن وٽ سوئيون هڻائي. اچي مار ڪشو، شا پاڳل هجي، مين گري ۾ ته رحم ئي ڏنو آ، مارد لو هلي نوي، مين ته ڇڪ چلانگ، جل ڊٻ، مڇر دا پٽ لئي. اڙي ابا، مولانا اسدالله کوڙو ڊالي ڪشان ته ياد هي. هلو ٺيڪ آ، توهان جڏهن رات جو اسان جو رت پيئو ته اسان سمجهيو پيا هو رات هئي، هاڻي توهان ڏينهن جو به رت اسان جو پيئو ٿا، هي توهان جو ڪهڙي رواج آ؟ اسان رت ٺاهڻ لاء اسان ڇا ڇا محنت ٿا ڪيون اهو اسان کي خبر آ. ته وري ناوان ته ٻڌ. مئي نام نائف علي بلوچ اسي ڪندي مان اوٽ ماکڻو مئي گهار سير ڇورو وران دليٽر هوڻ مڻا لوٽر. اڙي ابا اهي ڏاج روا شيء دنيا م دس. ها اسان جي دنيا ۾ به آهي. دوستو اڄ ڏاج جي چڪر ۾ هي نائف ويچارو پنهنجي زندگي ۾ هٿ ڌوئيندو. هاڻي ڇا ٿيندو سجاد؟ ڏس نائب بلوچ، تنهنجي لاء ته مان رت جو بندوبست ڪيان، ليڪن توهان آهيو رت حرام، جيئن هوندا آهن نمڪ حرام، توهان ائين ئي آهيو، جنهن جو رت پيئو ٿا، توهان ان کي ئي بيمار ٿا ڪيو. نه نه ادا سجاد، مڙا خوش نه. مارڻ ته توکي نٿو چاهيان نائب بلوچ مان به، ليڪن ڇا ڪيان، تنهنجي رڳن ۾ منهنجو رت هلي ٿو پيو. توکي نه ماريندو ته ڊاڪٽر مون کي سوئيون هڻندا، ان جي ڪري توکي ماريندم. ياد ٻڌي ته سجاد ته ڪيسون اهو خيال رکڻو. نه نه ڀاڄي جلپري، اڄ وري ڏاج جي چڪر ۾ هڪڙي ٻڪري جو قرباني ٿي ويو. ڇا ٿو چئين مون کي ڪجهه سمجهه ۾ نه ٿو اچي. وڃ برابر واري ماسيء کان کنڊ وٺي آ هن وٽيء ۾. ها بابي جليبي واري امان کان هاڻي ئي وٺي ٿو اچان. جلدي پر وئي مئي مرد اياز بلوچ ته آوي. ها منهنجو دوست اياز اچي ٿو ڪراچي مان تان ٻه منٽ اتي بيهه مان منٽ ۾ ٿو اچان. ماسي چترا اسلام عليڪم ڪالو هتي نظر نٿو اچي ڪاڏي ويو آ. جي ها گشوي. ابا بابا مئي مطلب ته ياسين نظر آ نيا آوا. ياسين مئي مرد شرا آرت گرو پلا آرت لو ملي. شا مات اشڪرم تشارام ڦنڊو روش لو آرت ني. سجاد نڀاڳا ماڏڻ ڦنڊو. اڙي ابا منهنجي ڪن جا پردا پاڙي ڇڏي. سجاد نڀاڳا ري بلو ڇا ري هالرو کڻي ني آوا کسي مزي ناگ ڇڙوي هالرو کڻي تميز ئي نه ڇي. هاشي ته ٻڌ ته چيلا آتوي. چيا گشوي. مفولا کڙا ڪرا ڪاريا آتوي. مان ڪالو فول کرون ڪالو نچين ته چاهت اواتي نه. ابا اڙي بابا ماسي چپرا ڪٽوي. سجاد متري فولا کڻي کڙا ڪاريا آتوي. اڙي ماسي ڀاڄيء موڪليو مونکي کنڊ وٺڻ لاء تان کان. کنڊ گرامڻا ته ته خامخا ڪالو ڪالو چليا کڙو ري. روز ڳالهيان پادري وروا کڙو خامخا. هي مچيا کان ماسي چپرا مان عادت مجبوران. سڌر بر ورنا پادر هلئي وري. خير وٽي اڌ الائي ٽيم ايبري ٿي ڀاڄي يا کنڊ لوٽڻ مان. اچي ماسي چپرا ايشيا فل ڦرڪڙي. کي اتي اوچ مان جلدي حاضر ٿو آوان. اڇا هاشيا ٻڌي ٿي ڀاڄي دمي چيا گشو مهينا وا. ڀاڄي يا مڙا گشچا ته جهڙي طرح نه دئي نه ته برابر وارو مي يا گري بيا. چي جلپريء مان جنڙي گشچي. بيرو سگهه ۾ مئي ڀاڄي يار ته جنڙي مڙاو. اچي گروي ڪٽورا ٿئي ڀاڄي وري ڏائڻا رڌي پيا. ڪڏهن ڪڏهن سچ چوڻ دوستو ڏاڍو ڏکيو ٿيندو آ. ادا سجاد تان ڳٽن ۾ هٿ کنيو ڇو بيٺا آهيو کنڊ جو ڇا ٿيو؟ آ جنڙيا مڙا کنڊ ته خامخا ۾ ڳٽا سو کاڌي. چيا گشا نڀاڳي ايتري همت. ادا سجاد وڏن جي لاء ائين نه چئبو. ائين آشيا وڌيڪ چيا گشي مڙا ته پهرين ئي خبر. اڙي جل پري ايشيا ڪجهه نه ڪجهه گشچ به تنهنجي ڪريان توائي کرئي. نه نه ڀاڄائي، مان ائين ڪو نه چيو، مان ماسي چپران کي چيو مون کي ڀاڄائيء موڪليو مون کي ٿورو کنڊ ڏيو. ها ادا سجاد، مون کي پهريان ئي خبر آ، ڇو ته ڪتي جي پڇ تنهنجي شيطانگري ڪڏهن نه سڌو ٿيندو. اڙي ڪڏهن ته وئي دوست سرا يقينا کڻ. اڙي جل پري، ڇڙنگيا يقينا کڻاني، ايشيء شيطانگريء ڪارين، ڳٽا تائين نشان نه. هههههه. مان مار کاڌو آ ادا اياز کي کلڻ ٿو اچي، اڄ وري مان ڀاڄي جي هٿان هن کي مار کارائيندم. ڪهڙو دوست آ تون، پنهنجي دوست جي ساٿ ڏيڻ کان وڌيڪ تون هن ڏائڻ جي ساٿ ٿي ڏين. خبردار! شا مرشي آهي ڪي توڙي يا ڪجي آن شريفار ڪجي گشتو نه چاپران رهي آن يڪ هلڪ شان خوبصورت نتمشار کلان هن. واه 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 هلڪ شان آ يڪ جنڙي جنڙي آ يڪ نڀاڳي. شرم جهڙي انهيء ڳالهه ئي ناهي. اهڙي ائين نه چئو يار. چيلهه نه گسا چپ برار مزي همدرد اوهين نه بيهه. آخر ڳالهه چيئي هشيء نه ٻڌي. آيا ڇا ٻڌندي باجي جل پري مان توکي ٻڌايان ٿو ادا اياز ۽ ڪالو ڪراچي مان واپسي ايندا آهن پوء ڇت تي ويهي ڪري صلاح ڪن. اي چيا معاش ڪڻو آ. نه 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 اڻگيا ڪجهه نه جل پري ادا سجا ڊروائڻ اي ڇت مطلب ڇي اڙي. ادا آيا ته ڇت مطلب نه خبر. دوستو توهان کي ڇت جو خبر آ ته توهان ڪمينٽ ضرور ڪجو نه ته ادا اياز گهڙي کان پو پادر ڏاڍا کائيندو نه ته مان ٻي ويڊيو ۾ توهان کي ضرور ٻڌائيندم. هي ڇا ٿو چئين ڇت ڇت سڌي ڳالهه ٻڌاء نه. ادا اياز ۽ ڪالو ٻئي ڇت تي ويهي ڪري ڇوڪرين سان ڳالهائيندا. نه نه مئي دلڙي ادا سجا ڊروائڻ اچي بڪواسا ڪرڻ. ها مان معنيٰ ڪوڙ ٿو ڳالهايان. نه نه ڀاڄائي مان بلڪل طرح صحيح ٻڌندو رهان ادا اياز اوهان ته ڪراچي ۾ ڇوڪريء پاسي وڃا کير کڻ وارو نه. اتي ته ادا ڪالو ادا اياز ڇوڪرين کي لين ايندا هئي. نه نه ادا سجاد ڪوڙ ٿو ڳالهائين يار پنهنجو الٽو الٽو ڪهاڻيون بند ڪر مونکي پادر کارائيندي پنهنجو منهن بند ڪر. ها ڀاڄائي مان طرح سچي آ ٻڌندو رهان هتي اڳي ته گهٽ رهيو اوهان ته الائي رهيا ور ڏينهن رڳو پادر جو ترسن ادا اياز. چا ته هشي ڪوندي هتي گهٽ رهيو ور ائين الائي پيارا the. ڦولا کڻا يا پڪا گروي هشي آ ٻڌين. ڦولا کڻو آ نه. اڙي جلپري ڇا فرق ٿو پئي ڏين ٿا ته ٻئي پيار نه. بيهه مان توکي هاڻي ٿي ٻڌايان پيار چميون ڏئي ڪري. اباڙي ڪشتو اچي ڪالو اچڻ مان هر ڀيرو گٿو انهي ته زال رڳا رڳو پادر سڏ کي اباڙي.